علیکم۔ اڑے اسلم، اے مرد ترا فیس بک ءِ توکا اے وڑ گوشگا ایں، تو پرچہ ایشی ءَ جواب دیگا نیئے؟ تو چیا ایشی ءَ شریں جوابے نہ دیئے؟ ایشی ءَ شریں جوابے بدے، دل سوچیں جوابے بدے، انچیں جوابے بدے کہ بنڈکاں بہ بڈی و برو، اگاں نہ ایشی ءِ جواب ءَ ما دئیں، مارا اجازت بدے تو۔ تو مارا اجازت دے، ما ایشی ءَ را جواب دئیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ اسلم، چیا پریشان ئے تو؟ مراد، گپا مکن۔ تو چاکر ءَ زانے؟ چاکر ءَ فیس بک ءَ واٹس ایپ ءِ توکا منا چی چی نہ گوشتا، چی چی نہ لکھتا۔ اے دنیا ءَ نظر چون گنی؟ چچو مردم منا میسج کن کہ جواب بدے، جواب بدے۔ اسلم، اگاں تو جواب نہ دی، ما جواب دی۔ ما چی جواب بدی؟ آ منا جواب دا، ما آئی جواب دی۔ آ منا جواب دا، ما آئی جواب دی۔ تاکہ ما کشت و کشاری بکنی۔ اے دنیا بہ نظر چونی؟ آسے روک کنگ زانا، بارے آسے کشگ نہ زانا۔ پریشان کتا۔ میسج پہ میسج پیداکے منی۔ چچو میسج پیداکے۔ اسلم ترا چاکرا چو گوشتا، اسلم ترا چاکرا چو گوشتا۔ چاکرا ہرچی گوشتا گنوکے بوتا۔ ما چاکرے وڑ گنوکے بی؟ سمجھ منی کار نہ کا، سمجھ۔ شکیل، برو آپے بیار۔ اسلم جان، کسانیں غلطی بی دنیا شنگ کناں۔ مراد جان، اے شگرے گرک غلطی بی بی۔ اے کدی یک مشت با، کدی یک دست با۔ سرپد نبی مردم والا۔ ابا، ابا، دودا تو سرپد کنے نا؟ تئی و دودا ءِ میراث بہر نبی۔ دودا چی کتا زانا؟ دودا شیطانیاں ربوڑا چگل دیگیں، ما انور گلائیں بلوچی فلم چارگا اوں۔ گیت نیلی شیطانی کنگا ایں۔ ما کہ جن تو شے جنے سرپد کن وا۔ ما و نزانیں شمارا چی؟ تو دودا شکایت کنے، دودا تئی شکایت کن۔ بچا منی گوشاں و اش نہ کتا۔ اگاں منی گوشاں اش بکتیں، دودا ما پوز و گوش کتگا۔ تو دروگ نہ بندگا ئے؟ برو دودا توار کن، برو، برو بارے۔ مراد، ما نزاناں چون بکن مردم، چکا سرپد بکن یا دنیا سرپد بکن۔ بلے شہ تنی میں دلا داتا، پریشان کتا مارا۔ کدی ما تپاک بے، کدی یک بے۔